اقتصادی رابطہ کمیٹی ءِ دیوانے جم دارگ بوتگ۔ ای سی سی ءِ دیوان ءِ تہا 11 نکاتی ایجنڈا ءِ تہا گوادر پورٹ ءِ ذریعہ ءَ چہ گندیم ءِ درآمد کنگ ءِ سرا اتفاق کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ نیشنل فوڈ سیکیورٹی اینڈ ریسرچ ءِ ٹی سی پی آر ءَ گوادر پورٹ ءَ چہ گندیم ءِ درآمد کنگ ءِ ٹیکہ دیگ بوتگ۔ گوشگ بیت کہ گندیم ءِ درآمد کنگ ءِ واستہ پیسرا 40 میٹرک ٹن ءِ وزنی سئے کسانیں جہاز آرگ بنت۔ گیش زانگ بیت کہ نیشنل فوڈ سیکیورٹی ءِ نیمگ ءَ چہ چدو پیسر ہم اقتصادی رابطہ کمیٹی ءِ دیوان ءَ گوادر پورٹ ءَ چہ گندیم درآمد کنگ ءِ ہیال پیش کنگ بوتگ، بلے پیسرا اے گپ ءِ سرا گور کنگ نہ بوتگ ءُ امبری ای سی سی ءَ وتی 11 نکاتی ایجنڈا ءِ تہا گوادر پورٹ ءَ چہ گندیم درآمد کنگ گون کتگ۔ زانگ بیت کہ گوادر پورٹ ءَ چہ گندیم ءِ درآمد کنگ ءَ گوادر ءِ جہمنندیں مہلوک ءَ روزگار ءِ بازیں موقع ئے رسیت ءُ پاکستان ءِ معیشت ءَ ہم مزنیں فائدہ ئے بوت کنت۔ وش نیوز، اسلام آباد۔